ادا شڪر ٿيو جو سڪن گلن وارا هار توهان لاهي ڇڏيا. ادي هن سڪل گلن وارن هارن اسان جي ڪشمش بدلائي ڇڏي. ادي تنهنجو وات ڇوڪرا ڪشمش نه چوبي ٿي قسمت چوبي ٿي. مون به ته ڪشمش چئي نه. قسمت چئو قسمت. اها ته ها ادي ها قسمت. يا تون مون کي هاڻي بس ڪر توکي ڳالهائڻ ئي نٿو اچي مان پاڻ ڳالهايان ٿو. ادي او جيڪي اسان جي سڪن گلن جون ڪنڊيون هيون نه اسان ٻئي لاهيون ئي نه پيا پوء وري پاڻ ڇڻڪري پيون. ادا گلن جا هار توهان کي فيصلي کٽڻ کان پوء پيا هوندا نه پوء اهي ڀاڳ وارا ڪيئن ٿيا هاڻ اها سادگي ڇڏيو ڇو جو هينئر توهان زميندار آهيو زميندار آڪڙ ڪري گهمندا ڪيو. ادي اسان آڪڙ ٿا ڪيون نه ته اسان جو سينو ٻاهر گهٽ ٿو نڪري، پيٽ وڌيڪ ٿو نڪري، ان جي ڪري اسان آڪڙ نه ڪنداسين، اسان سادگي ۾ گذارينداسين جيئن پهريون سادا هياسين، ائين نه ادا سبتا؟ بلڪل صفا صحيح ٿو چئي ادا سبتا، ڇو ته آڪڙ صرف الله کي سونهين، انسان کي نه ٿي سونهين، اسان اهي پراڻا ساڳا ڀلا آهيون. ادا الله سائين کان ڊڄو ٿا ته آڪڙ دل سان نه ڪيو، پر هن زماني ۾ ته هلڻو آ نه. جيڪڏهن هتان جي ماڻهن کي پنهنجو ڪرڻو آهي نه ته آڪڙ ڪري هلندا ڪيو نه ته هي ماڻهو توهان کي کائي ويندا. ادا جيئن ته اديء جون ڳالهيون ٻڌ، اسان ڪهڙي ڍٻ روٽي پاپڙ سمبوسا هوندو، ماڻهو اسان کي هپائون ڪري ويندا. چندي ٿي وئي آهين ڇا ادي؟ توهان جي مرضي، جيڪڏهن زمين بچائڻي اٿو ته پاڻ کي زميندار سڏائي هلو. توهان کي آڪڙ ڪري هلڻو پوندو، ڇو ته توهان زميندار آهيو، وڏيرا آهيو. وڏيري ٿيڻ لئه دل کي ٿورو سخت ڪرڻو پوندو آ. ادا ڳالهه ٻڌ، امان جي جڳهه تي نه اسان جي هيء ادي آ، ان جي ڪري ادي جو چوڻ مڃڻو پوندو. هاڻي ذهن ۾ اها ڳالهه اسان کي فٽ ڪرڻي پوندي ته اسان زميندار آهيون، اسان وڏيرا آهيون. بلڪل صحيح ٿو چئين، اسان وڏيرا آهيون. اڇا وڃي رهون. تون نه ڪر اهو منهنجو آهي نه تون پنهنجي شيء کڻ نه. مان وري چيو ته وڏيرا ٿيا آهيون نه ته اها پت پت ڪرڻي پوندي. اڇا وڏيرا ٿي آهيون. اڇا وڏيرا ٿي آهيون. وڏيرا ٿي آهيون. اڇا وڏيرا ٿي آهيون. اڇا وڏيرا ٿي آهيون. اڇا وڏيرا ٿي آهيون. اسان وڏيرا آهيون. زميندار آهيون. اسان وڏيرا آهيون. زميندار آهيون. اسان وڏيرا آهيون. زميندار هون اسان وڏيرا هون زميندار هون زميندار هون. سرو او سرو اڃا جي وڏيرا هرو ڀرو. انتها ايڏي تڪڙ ٿئي ڇا؟ وڏيرا اهي وري ڪهڙا ڀوڳ آهن هڪ چئيندو تڪڙو اچ وري تڪڙو اچان ٿو چئيندو تڪڙو ڇو آيو آهين مسئلو ڇا آهي ٻڌاء. لڳي ٿو تنهنجو ڳاٽو سڌو ٿي ويو آهي. اهو پنجسيري لاهي ڳاٽي کي سڌو ڪر. سمجهي؟ نه سمجهي؟ ڇا سمجهي؟ وڏيرا پڪ اٿئي يا وري ٻڌرائيندين؟ باقي جيڪڏهن تنهنجو ٿورو گهڻو فالٽ نڪتو ته. ڳاٽي تي لت ڏياري سڌو ڪرائيندس. تون رڳو هلڻ جو تڪڙو نه پر تنهنجي زبان به تڪڙي آهي. هاڻي بڪواس بند ڪر. هل ته هلون گڏ هلون. هل. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.